اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے جس کی لاٹھی اس کی بھینس۔ اے ٻہوں مشہور کہاوت ہے، تساں سݨی ہی ہوسی۔ تے اڄ اس دے بارے میں تہاکوں کہاݨی سݨینا ہک۔ ہک بزرگ ہوندا ہے، او اپݨی منجھ کوں منڈی دے اتے ویچݨ ویندا پیا ہوندا ہے۔ تے رستے دے اتے ہک سنسان، ہک ویران جھاں آندی ہے۔ اتھاں ہک چور سند لا کے کھڑا ہوندا ہے، ہک موقع دی تلاش وچ کھڑا ہوندا ہے، کوئی غریب آوے تے اس کوں میں لٹاں۔ او بدقسمتی نال او جیڑھا بزرگ ہوندا ہے، او اوندا اتھوں گزر تھیندا ہے تے او چور اوندے سامݨے آ ویندا ہے، اس کوں آہدا ہے بزرگ کوں، اے منجھ میکوں ݙے چا، نہیں تاں جیڑھی چھڑی میں چائی کھڑا ہاں، اس نال میں تیرا سر پاڑ سٹیساں۔ بزرگ بڑا پریشان تھیندا ہے، بھئی یار، اے میں نال کے بݨ ڳیا ہے۔ بہرحال، او چور اس کوں ولا اس کوں زد و کوب کریندا ہے، پریشرائز کریندا ہے، اس تے چھڑی، مطلب، اس کوں مارݨ دی کوشش کریندا ہے۔ تاں بزرگ او آہدا ہے بھئی ٹھیک ہے، اے جیڑھی منجھ ہے، اے توں گھن چا، کیونکہ اس کوں اپݨی جان پیاری ہوندی ہے، بھئی جان انسان دی ہے تاں او شیاں وت وی آ سڳدین۔ بہرحال، بزرگ جیڑھا ہوندا ہے، بڑا پریشان تھیندا ہے، بڑا مونجھا تھیندا ہے۔ او چور کوں منجھ دی رسی ݙے ݙیندا ہے۔ جس ٹائم منجھ دی رسی چور گھن گھندا ہے، تاں او چور منجھ گھن کے تے ونڄݨ لڳدا ہے۔ جس ٹائم او ویندا پیا ہوندا ہے، بزرگ کوں آہدا ہے، یار، میں غریب ہاں، بزرگ ہاں، تے گھر دے میں ونڄݨا ہے، تے اگر مہربانی کر سڳدا ہے، منجھ تاں جیڑھی ہے لکھاں آلی، او میں تیکوں ݙے چھوڑی ہے، تے توں مہربانی کر تے اے میکوں چھڑی میکوں ݙے چا، اس دے سہارے تے میں اپݨے گھر لڳا ویساں۔ چور دل وچ سوچیندا ہے، بھئی، منجھ تاں گھدی کھڑاں، تے چھڑی کوں میں کیا کریساں؟ او چھڑی اس کوں ݙے ݙیندا ہے۔ جس ٹائم بزرگ دے ہتھے چھڑی آندی ہے، اوہ چھڑی او اس کوں مخاطب کر کے آہدا ہے، بھئی، اے جیڑھی منجھ ہے، اے میکوں اپݨی واپس کر ݙے، نہیں تاں اس چھڑی نال میں تیرا سر پاڑ سٹیساں۔ چور بڑا حیران تھیندا ہے، پریشان تھیندا ہے، بھئی ہݨ تاں میکوں اپݨی جان بچاوݨ مشکل لڳدا ہے۔ تاں او اس کوں منجھ دی رسی ݙے ݙیندا ہے۔ جس ٹائم منجھ دی رسی بزرگ کول آ ویندی ہے، تاں چور اس کوں آہدا ہے، میݙی جیڑھی چھڑی ہے، اے تاں میکوں ݙے چا۔ تاں اتھوں او جیڑھا بزرگ ہوندا ہے، او آہدا ہے، نہ، جس کی لاٹھی اس کی بھینس۔ جزاک اللہ۔